اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مشتاق سبقت دی للکار بھری شاعری۔ ہک فکر تے احساس ݙیواوݨ آلا استاد جیڑھا چانڈیہ بلوچ قبیلے نال تعلق رکھدا ہا، مشتاق سبقت دے ناں نال مشہور ہا۔ اے 8 ستمبر 1964 کوں وستی کھجی آلا وچ پیدا تھئے ہن۔ اے وستی تحصیل کوٹ ادو، ضلع مظفر گڑھ دے نال تعلق رکھدی ہے۔ اوں زمانے وچ P T C the course 10ویں کلاس دے بعد تھیندا ہا۔ انہیں اے کلاس پاس کیتی تے استاد دی نوکری انہیں کوں لڳ ڳئی۔ ٻالیں کوں سبق پڑھاون ہا تے زمانے کوں درد بھریے تے احساس بھریے شعر سݨاون ہا۔ 1978 کنے باقاعدہ شعر لکھݨ شروع کیتونے۔ انہیں اپݨی شاعری دا استاد عاشق حسین عاشق کوں رکھیا۔ انہیں کنے مشورہ گھندے ہن، شعر لکھدے ہن۔ انہیں دے شعر وچ وزن ہا، للکار ہئی، پکار ہئی، بلوچکا جذبہ ہا، صوفیانہ انداز ہا، عقیدت ہئی۔ ستیاں کوں جڳاوݨ دا آہر کریندے ریہے۔ جگیرداریں، سیاسی اڳواݨیں دھونس تے دھمکی نال وسیب وسدیاں کوں ݙرا دڑا کنے چپ تے گونگا کرا چھوڑیا ہا۔ اے سارے گونگپ وچ کئی نسلیں کنے اندے پئے ہن۔ ایں ٻوڑے سماج وچ ایندا ہوکا شروع تھیا۔ ݙورے کن کیا سݨدے ہن؟ آخر سبقت کوں اے ݙکھ سݨاوݨا پیا، توں درد کڈھیا۔ اساں سبقت ہکلاں ٻہوں مارین، پر نندراں لوک سڄاک نی تھئے۔ وطن عزیز پاکستان کوں انج تھئے ہوئیں کراڑیں کنے منی صدی تھی ڳئی اے۔ ملک دے 28 وزبر خاندان کھندے آئن، پیندے آئن، لٹیندے آئن۔ اخبار ہوون یا سوشل میڈیا ہووے یا ٹی وی، الیکٹرانک میڈیا ہووے، اے لوگ اتھاں آن ٻہندن تے کوڑ مٹوڑ دیاں ڳالھیں کریندن تے دعوے کریندن اساں انقلابی تبدیلیاں آنیندے پیوں۔ لیکن انہیں دے لاریں لپیں تے عام بندے تے آ ونڄن، دھوکا کھا سڳدن۔ لیکن سمجھدار وسیب دے سڄاک تے سیاݨے ماݨھوں انہیں دے انہیں بیانیں کوں چٻلیاں سمجھدن۔ پکے دے ڈاکو لٹ پٹ تے مݙیاں غیر ملک دو بینکیں ونڄ سٹیندن۔ عالمی پناکی شروع کر ݙیندن جو اساں پاکستان وچ فلاحی کم کریسوں۔ مشتاق سبقت انہیں دے ایں راز کوں، انہیں دے ایں سازش کوں، انہیں دے ایں غلط کامیں کنے پردہ چاک کریندے ہوئیں آکھیے، وݙی دیر اے کھل دے سانبھݨ کوں، اڄاں رخ تے ہنج دا گاسا ہے۔ اڄاں پنݨی قوم سݙیندے ہیں، اڄاں حاکم دے ہتھ کاسا ہے۔ ساݙے ملک وچ اعلیٰ تعلیم آلے اڳواݨ، تھنک ٹینکس دی کمی تاں کوئنی، پر مقتدر طبقے دے نااہل لوک او غیر کافریں دے، غیریں دے ٻانہہ ٻیلی بݨیے ٻیٹھن۔ ول دعویٰ کریندن اساں تہاݙے محافظ ہیں۔ ہندوستان کنے تاں انگریز نکل ڳئے ہن، پر اپݨے اے پلوڑے بلونگڑے سٹی ڳئے ہن۔ اڄ اے تنہیں دیاں نسلاں جوان وی ہن، ساکوں میانکدیاں وی ہن تے پتہ نی کیا کجھ کریندیاں۔ بہرحال مشتاق سبقت انہیں دے پردے چاک کریندا رہ ڳئے، ہر مشاعرے اچ آہدا رہ ڳئے، کتابیں اچ لکھدا رہ ڳئے۔ لوکو، ساݙی قسمت دے فیصلے مکہ یا مدینے وچ تھیون، بلکہ تھئی آئن، تھی چکن۔ اچھا، اگر اڄ وی کرݨن کوئی ڳالھیں باتیں اسلام آباد، لاہور، ملتان، کراچی، کوئٹہ یا پشاور وچ تھیون، کافریں دے ملک وچ کافر ساݙی قسمت دے فیصلے نہ کرن۔ انہیں جیڑھے فیصلے کرݨن او وی ساکوں پتہ ہے۔ ایں ݙکھ ظاہر کیتے، فی الحال تاں روہ دے ڳیڑ دے وچ ساݙی سیت دا سجھ دفنیندا پئے۔ فی الحال تاں ساݙی قسمت دا کہیں ٻیجھا فیصلہ تھیندا پئے۔ اے آہدا کھڑے، اساݙے سائنسدان ہوون، بھاویں مختلف افسر ہوون، دانشور مفکر ہوون، ذمہ دار پولیس افسر ہوون، ذمہ دار صحافی ہوون یا پروفیسر، اساتذہ یا ایماندار تاجر ہوون، یا تے ݙینہہ ݙیہاڑے اچ قتل کر ݙتے ویندن یا اغوا کر ݙتے ویندن اور انہاں دے زبان کھولݨ تے پابندی ہے۔ ایݙو کھل دا منہ مندریندا ڳئے، اوݙو جھݨکاں شام سبھائیں پاتن۔ مشتاق سبقت دا قلم چلدا پئے۔ اے ویݨ کریندا ہے، آہدا ہے، اپݨی نسل واسطے ٻہوں پریشان ہا۔ کوئی سدھ نئیں آندیاں نسلیں دی، تقدیر دا کاتب کیا لکھسے۔ ہر ڄمدے ٻال دی قسمت دے عنوان دا مسئلہ روٹی ہے۔ جݙاں رکدے سید دے چولے دی کوئی لیر سلامت نئیں رہندی۔ جتھ قیدو جھوک دے سئیں ہوون اتھ ہیر سلامت نئیں رہندی۔ صاف ظاہر ہے اڄ عزت محفوظ کائنی۔ بہرحال مشتاق سبقت انقلاب دیاں ڳالھیں کیتن، نویں نسل کوں سڄاکا کیتے، پیغام ݙے ڳئے۔ آخر کار موت آوݨی اے، مر ونڄݨے اے بندہ۔ 25 مارچ 2024 کوں اے جہان چھوڑ ڳئے تے ایہو سنیہا ݙے کنے ڳئے۔ اوئے ساݙے وݙکے انہیں جگیرداریں دے سر تے انہیں دی غلامی کیتی ہے تے اوں دور دی غلامی دیاں ڳالھیں اے ہن۔ اے خوشامد کر تے وݙیاں کوں آہدے ہن۔ سر سٹ تے سبقت پئے ہیں، بھانویں دھر دھر کر تیݙا در نئیں چھٹدا۔ لیکن اڄ نویں نسل انہیں دا در چھڑیندی پئی ہے، انہیں دے خلاف تھئی کھڑی ہے۔ مشتاق سبقت مرحوم بازاں دے جھٹ، تکھے تیر، کھیݙ قلندر دی تے سبقت دے ݙوہڑے جہیں دولت، علمی دولت، شعری دولت وسیب کوں ݙے کنے ٹر ڳئن۔ توں نکھڑیں سبقت ایں لڳدے جیویں ڈھہہ پئے ہیں اسمان کنوں۔ میں آہداں مشتاق سبقت توں ساݙا موہری ہاویں، غریبیں مجبوریں دی ڳالھ چلیندا ہاویں، مسکینیں دا ٻانہہ ٻیل ہاویں، ہر محفل کچاری اچ ساݙی ڳالھ کریندا ہاویں۔ جلدی ٹر پئیں، اڄاں بکھ باقی اے، ݙکھ ودھدا پئے۔ مجبور بدن اڄ وی وکدے پئن۔ اتھ بکھ دا ہے بازار گرم، مجبور بدن پئے وکدے ہن۔ ہر اکھ دی بھوئیں تے ہنجواں دے طوفان دا مسئلہ روٹی ہے۔ اے روٹی دا مسئلہ ہے پیا، آخر ہک وقت اوسی، اے وی اللہ آن حل کریسی، انقلاب اوسی۔ میݙا چینل سبسکرائب کر گھنو، دلبر مولئی تہاݙا علمی ادبی کم۔